بیائے زرے او بچیگاں، بیائے زرے بچیگاں۔ بلوچی گدار نازک، در 17۔ نبشتہ کار سید ہاشمی۔ اے سالانی تہا باز مردماں پہ نازک ءَ ہبر آورتگ ات، بلے نازک ءَ نہ منتگ ات۔ یک نیم روچے نازک تیاب ءِ کرا نشتگ ات۔ گرماگ ات، دریا گورم ات۔ میدانی چک دریا ءَ جان شودگا اتنت۔ مستریں بچک مزنیں گورمانی سرا پرش تاچگا اتنت۔ کستریں جنک ءُ بچک تیاب ءِ دپا کونڈے کونڈے آپا وتا گوامیل دئیگا اتنت۔ یک اناگہا یک مردے ءَ گوں گداں تگ ءِ پرا دریا ءَ مان دات ءُ گوں گورماں سر ءُ چیریں آپ ءِ تہا چیزے ءِ شوہازگا لگت۔ بچک کہ جان شودگا اتنت، درست چہ آپا در اتکنت ءُ ہمے مرد ءِ چارگا لگتنت۔ اے مرد گوں گورماں سر ءُ چیر ات۔ برے در اتک ءُ وتی چپ ءُ چاگردی چارت ءُ برے پدا ہمے پرشوکیں گورمانی آلوڑ بلوڑیں آپ ءِ چیرا گوشی کتگ۔ چہ دمانی ءِ پٹ ءُ لوٹ ءَ رند یک اناگہ ءَ چہ آپ ءِ چیرا کہ در ات، دانکہ یک تستگ ءُ ساپاریں بچکے آئی ءِ دستان انت کہ گوشئے زاناں پہک ساہ ئے شتگ۔ نازک ءِ ماتی مہر ءَ جاہ جت ءُ آ چہ وتی جاگہ ءَ پاد اتک ءُ دانکہ آپ ءِ دپ ءَ پہ بچک ءِ چارگ ءَ شت۔ بچکی پجاہ آورت کہ زرک ءِ چک انت۔ زرک ءِ لوگ چہ اودا کمے پشت ات، پمیشکا آئی ءَ گوں ہمے مرد ءَ گوشت کہ چک ءَ اینگر بیاریت۔ وت سرا ءُ مرد گوں بچک ءَ آئی ءِ رند ءَ دیم پہ آئی ءِ لوگ ءَ پہ درک شتنت۔ ہر دوئیناں چک کوہنیں آچارے ءِ مزنیں ٹکری ءِ سرا کت ءُ چنڈت کہ چہ آئی ءِ لاپ ءُ پپاں آپ در بیانت۔ چہ شریں ہدارے ءَ رند بچک ءَ بود کت ءُ چمی پچ کتنت۔ چہ نزوری ءَ آہستہ آہستہ گوشتی، من مات ءَ رواں۔ نازک ءَ گوشت کہ آئی ءِ مات بازار ءَ شتگ ءُ انی کیت انت۔ بچک ءَ نازک ہم پجاہ آورت کہ آئی ءِ ناکو جامی ءِ جنوزام انت۔ اے مرد ءَ کہ اے چک چہ مردوریں گورمانی دپ ءَ پچ گپتگ ات، دنیگا ہمدا نشتگ ات۔ نی کہ آئی ءَ دیست کہ نازک اے بچک ءِ وتی سیاد انت یا کہ پجاروک انت، آئی ءَ گوشت، اچہ نی من رواں۔ نازک ءَ نوکی سما کپت کہ مرد گوں تریں گداں نشتگ۔ ہما دمان ءَ چہ جامی ءِ گداں جتکے کشتی ءُ آئی ءَ داتی کہ وتی تریناں بکشیت۔ آئی ءَ ہم انچش کت۔ تریں گد نازک ءَ ایر کتنت کہ بشودیتش۔ بلے اے گد آئی ءَ چہ اے لوگ ءَ ہچبر نہ برتنت، بلکیں آئی ءِ جند ہمے لوگ ءِ واجہ بوت۔ اے مرد ہمے میرین ات کہ چیزے روچ ءَ رند پہ نازک ءَ ہبری برت کہ نازک ءَ ہم پہ وشی زرت۔ دانکہ شش روچ ءَ ہر سباہ ءَ نازک تیاب ءِ کرا نشتگ ات ءُ میرین ءِ راہ ئے چارتگ ات۔ بلے آئی ءَ آیگی نہ ات، نہ اتک۔ رندا ہال اتک کہ لہتے مردم یک بوجیگے ءَ چتگ انت ءُ چہ اشانی بندن ءَ شپے روچے راہ ءَ دیر دگہ بندنے ءَ ایر گیتکگ انت۔ اے چتگیں مردم ہپتمی سباہ ءَ دگہ یک راچنے ءَ آورتنت۔ اے ناودا میرین ءِ چاریں جانشو ءُ دگہ سے مردم دگہ راچنی ءِ ناودا ءُ جانشو اتنت۔ چہ اشانی گپاں زانگ بوت کہ درستیں سنگار ءَ ناودا سکی ءِ ہبر زرتگ ءُ چانپتگ۔ بلے ناودا میرین ءَ سکی ءِ گپ نہ زرتگ ات۔ ناودا مراد ءَ باز گوشتگ ات، بلے نہ منتگ اتی۔ ءُ کادک ءَ ہم میرین ءِ ہمراہداری کت کہ سنگار اتنت۔ وہدے کہ شرتگ ءَ وتا رسینت، ناودا کادک ءِ راچن پیسرا بڈت، بلے ناودا میرین ءَ آئی ءِ جند ءُ درستیں جانشو چت ءُ راچن ءَ زرتنت۔ شرتگ ترند بیان بوت ءُ یک اناگہ سے چار گورم پشت مہ پشت انچو اتکگ اتنت کہ کس ہچ وائی نہ بوت کہ راچن چپی بوت۔ اشاں وتی وس کت، بلے ہور ءُ گوات ءُ گورماں راچن ءِ جند چہ اشانی دست ءَ برت۔ میرین ءُ کادک علت ءُ حالتے کت ءُ دور ءُ ہولیگ یکجاہ بست ءُ ٹاپو کتنت۔ جانشوانش گوشت کہ ٹاپو ءَ یلہ مدینت۔ میرین ءِ درستیں جانشو ٹاپو ءِ گورا اتنت، بلے کادک ءِ جانشو گار اتنت۔ پرچا کہ انچوش کہ میرین ءِ راچن بڈت، آیاں وتی ساہ ہم پہ ہمے بڈتگیں راچن ءَ برت کہ آپ ءِ چیرا ترپل ات۔ بلے یدارے نہ ات کہ اے گوات ءُ گورم ءَ سگت بکنت۔ جانشوانی ہال باریں چون ات، پرچا کہ اے المی ات کہ راچن پہ آیاں بویا بوت نہ کنت۔ تہاری ہم مانشانتگ ءُ کمے دیر ہم گندگ نہ بیتگ ات۔ ماہکانی ہم نہ ات، پدا جمبر ہم سرا اتنت۔ گوات ءِ شہمات ءُ گورمانی گورگند چون سگگ بنت؟ میرین ءَ اینگر و آنگر شوہاز کت و دو جانشو درگیت کہ چہ اشاں دیر گوں کادک ءِ راچن ءِ دور ءَ پر لچتگ اتنت کہ باریں چتورکا اے دور پہ اشاں ہدائی کمکی بوتگ و اتکگ ات۔ اے گوں دور ءَ آورت و پہ ایدگراں رسینتنتی، بلے دگہ یک شکر ورنائیں بچکی انگت ہم گار انت۔ میرین پدا ماں تہاری ءَ اوژناگ کنان ءَ پہ آئی ءِ شوہاز ءَ شت۔ بازیں گوانک و کوکارے کتی، بلے اے گوات ءِ ژیمبارگ و گورمانی گرندگ ءِ تہا چی اشکنگ بیت؟ میرین ءَ سک دم برتگ ات۔ یک برے پدا پہ ٹاپو ءَ اتک و وتی دمے پر کت، بلے چشیں دم پر کنگ چہ درد وارت کہ 4 ادار انت کہ آ یک پیما گوں مرد وریں گورماں بند و گلائش انت۔ نی و چہ است و پستاں پہک کپتگ و چہ گاریں جانشو ہم پہک دل یکیم ات کہ گیشتر سرجنگ گنوکی ءِ بن ات و چہ ناہدا کادک ءَ جستی کت کہ ہمے گاریں جانشو کئے انت؟ ناہدا کادک ءَ گوشت کہ آئی ءِ نام مولک انت۔ کجام مولک؟ عبدل ءِ بچ۔ کجام عبدل؟ عبدل ءِ ہدادات، بلکیں ہمے زھرک ءِ چک انت۔ او ہمیش انت۔ اے بچک و کسان انت۔ او کسان انت، بلے ماہے بیت کہ گوں من کئیت، پہ میدی چک ءَ کسان نہ انت۔ میرین ءَ ٹاپو پدا یلہ دیگی کت۔ ناہدا کادک ءَ باز گوشت کہ تو دم برتگ و شپ تہار انت، نی سارتی ہم ترا پروشتگ، تئی جند گار بیت۔ بلے میرین ءَ آئی ءِ گپانی جواب ءَ پہ وتی سسا ءَ پدا گوشت، آ سالی کہ مولک من چہ تیاب ءِ گورمانی دپ ءَ پچ گپت و نوکیں زندمانی یے دات، مرچی اگاں ما مولک ءَ یلہ بدییں و تہنا برویں، گڑا من نازک و زرک ءَ چے گوشت کناں؟ لازم من مولک ءَ درگیجاں۔ اگاں مولک ءَ من درمگیجاں، گڑا من کجام دیم ءَ بزیراں و نازک ءِ گورا برواں؟ گوں ہمے گپاں میرین ءَ ٹاپو یلہ دات و روکیں گورمانی گورگنداں وتی پراہیں سینگ ءَ سگان ءَ اوژناگ کنان ءَ ماں لنجیں تہاری ءَ چہ ناہدا کادک و جانشوانی چماں گار بوت و گار بوت۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔